ڪراچي کي پاڻي سپلائي ڪندڙ 72 انچ واري پائيپ لائين ڌماڪي سان ڦاٽي پئي. ڌاٻيجي پمپنگ اسٽيشن تي بجلي جي بريڪ ڊائون سبب لائين ڦاٽي پئي. لائين ڦاٽڻ سبب هزارين گيلن پاڻي ضايع ٿي ويو. ڀينس ڪالوني، قائد آباد، ملير سميت ٻين علائقن کي پاڻي جي سپلائي معطل ٿي وئي. انتظاميا موجب لائين جو مرمتي ڪم 48 ڪلاڪن ۾ مڪمل ڪيو ويندو. آزاد ڪشمير جي وزيراعظم خلاف پيپلز پارٽي جي بي اعتمادي واري رٿ جي معاملي تي شماري لاء سڀاڻي آزاد ڪشمير اسيمبلي جو اجلاس طلب ڪيو ويو. پيپلز پارٽي پاران فيصل راٺوڙ جي وزارت عظميٰ جي لاء 35 کان وڌيڪ ووٽن جي حمايت جي دعويٰ، تحريڪ انصاف ان هائوس تبديلي جي بائيڪاٽ جو اعلان ڪري چڪي، وزيراعظم انوار الحق بي اعتمادي رٿ کي منهن ڏيڻ ۽ جواب ڏيڻ لاء تيار آهي. پيٽروليم شين جي اگهن ۾ ڦيرڦار، پيٽرول جي قيمت ۾ ڪا تبديلي نه ڪئي وئي، ڊيزل جي في ليٽر قيمت ۾ ڇهه روپيا اضافو ڪيو ويو، نوٽيفڪيشن موجب ڇهه روپيا اضافي سان هاء اسپيڊ ڊيزل جي نئين قيمت 284 روپيا 44 پئسا ٿي وئي، پيٽرول جي موجوده قيمت 265 روپيا 45 پئسا في ليٽر برقرار. صدر آصف علي زرداري ۽ وزيراعظم شهباز شريف پاران گڏيل احترام کي هٿي وٺرائڻ واري عزم جو ورجاء، برداشت جي عالمي ڏهاڙي تي عالمي برادري سان يڪجهتي جو اظهار. صدر جو چوڻ آهي ته پاڪستان جو آئين مذهبي ۽ بنيادي حقن جي مڪمل ضمانت ڏئي ٿو، پاڪستان رواداري، امن ۽ گڏيل احترام کي هٿي وٺرائڻ لاء پرعزم آهي، اسلام انسانيت، شفقت ۽ عدل جو درس ڏئي ٿو، حڪومت سماجي ۽ مذهبي استحصال جي خاتمي لاء ڪوششون ڪري رهي آهي، وزيراعظم چوي ٿو اڄ جي ڏينهن عهد ڪرڻو پوندو ته تحمل ۽ برداشت جهڙن نيڪ قدرن کي نه صرف اسان پنهنجي انفرادي ۽ اجتماعي پر سياسي، مذهبي ۽ تهذيبي روايتن جو به حصو بڻايون. برداشت انسانيت جي سڀ کان وري طاقت آهي. امن، برداشت ۽ رواداري سنڌ ڌرتي جي سڃاڻپ آهي. مختلف ثقافتن جو قدر ڪرڻ ئي حقيقي هم آهنگي آهي. مختلف نظرين ۽ ثقافتن جو ميلاپ ئي پاڪستان جي خوبصورتي آهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جو عالمي يوم برداشت تي پيغام، سندس چوڻ آهي ته نفرت ۽ عدم برداشت سان معاشرا ڪمزور ٿي ويا آهن، اختلاف راء کي برداشت ڪرڻ پرامن سماج جو بنياد آهي، ٻين جي خيالن جو احترام ۽ طرز زندگي جو احترام ئي ترقي جو رستو آهي. وزيراعظم شهباز شريف سان اردن جي بادشاهه شاهه عبدالله جي ملاقات، فيلڊ مارشل سيد عاصم منير جي به شرڪت، پاڪستان ۽ اردن وچ ۾ اسٽريٽجڪ ۽ اقتصادي لاڳاپا وڌائڻ تي اتفاق، دفاع، واپار، سيڙپڪاري ۽ صحت جي شعبن ۾ سهڪار وڌائڻ جي حوالي سان خيالن جي ڏي وٺ، علاقائي سلامتي ۽ امن لاء کنيل قدم تي به ڳالهه ٻولهه. وزيراعظم پاران اردن جي بادشاهه کي افغانستان ۽ ڀارت بابت معاملن تي اعتماد ۾ ورتو ويو. شاهه عبدالله طرفان خطي ۾ امن ۽ استحڪام جي لاء پاڪستان جي ڪردار جي واکاڻ. پاڪستان ۽ اردن وچ ۾ مختلف شعبن ۾ سهڪار جي مفاهمتي يادداشتن تي صحيحون، تقريب ۾ وزيراعظم شهباز شريف ۽ اردن جي بادشاهه عبدالله جي به شرڪت، ٻنهي ملڪن وچ ۾ ميڊيا، ثقافت، تعليم جي شعبن ۾ مفاهمتي يادداشتن جي مٽاسٽا. حيدرآباد ۾ ڦٽاڪن جي ڪارخاني ۾ ڌماڪو، ڇهه ڄڻا اجل جو شڪار بڻجي ويا، پنج زخمي ٿي پيا. لطيف آباد واري علائقي ۾ ڦٽاڪا ٺاهيندڙ ڪارخاني ۾ زوردار ڌماڪو ٿيو، ڌماڪي جي نتيجي ۾ عمارت اندر باهه ڀڙڪي اٿي، عمارت جو هڪ حصو ڪري پيو، وڌيڪ ماڻهن جي دٻيل هئڻ جو خدشو، لطيف آباد جي اسسٽنٽ ڪمشنر ڦٽاڪن جي ڪارخاني کي غيرقانوني قرار ڏئي ڇڏيو، S S P Hyderabad Adeel Hussain Chandio جو چوڻ آهي ته ڪارخاني جو مالڪ فرار ٿي ويو آهي، کيس جلد گرفتار ڪيو ويندو. وڏي وزير سيد مراد علي شاهه ۽ گهرو وزير ضياء الحسن لنجار حيدرآباد واقعي جو نوٽيس ورتو، واقعي جي فوري رپورٽ طلب، فيڪٽري ۾ حفاظتي انتظامن جي مڪمل آڊٽ ڪرڻ جو حڪم، وڏي وزير چيو آهي ته مزدورن جي تحفظ ۾ ڪوتاهي برداشت نه ڪئي ويندي، ڌماڪي جي ذميوارن خلاف سخت ڪارروائي ٿيندي. گهرو وزير جو چوڻ آهي ته جيڪڏهن ڦٽاڪن جي فيڪٽري غيرقانوني هئي ته مالڪ ۽ ٻين ذميوارن خلاف قانوني ڪارروائي عمل ۾ آندي وڃي. ڪراچي جي علائقي لياري ۾ سنڌ رينجرز ۽ پوليس جي ڳجهي اطلاع تي ڪارروائي، انتهائي گهربل لياري گينگ وار جو ڪمانڊر گرفتار، رينجرز ترجمان موجب گرفتار جوابدار شوڪت علي عرف آغا شوڪت کي گرفتار ڪري سندس قبضي مان هٿيار ۽ بارودي مواد برآمد ڪيو ويو، جوابدار جي گرفتاري لاء سنڌ حڪومت انعامي رقم مقرر ڪئي هئي. ۽ پاڪستان ۽ سريلنڪا وچ ۾ ون ڊي سيريز جي ٽين ۽ آخري ميچ اڄ راولپنڊي ڪرڪيٽ اسٽيڊيم ۾ کيڏي ويندي، ٽن ميچز جي سيريز ۾ پاڪستاني ٽيم 2-0 تان سوڀ ماڻي چڪي آهي.